السلام علیکم عدنان، کیا حال ہے؟ خیر میں ٹھیک ہے۔ ایسے وتی؟ بیمار رہتے ہیں تو کن دا مسئلہ لڳا پیا ہے۔ اچھا، کن تیرے یعنی کہ نیراں دے وچ دھاتے تے نہ ہو؟ بالکل دھاتے ہیں۔ کیوں، کتنا سال آں بیماری رکھی وچ؟ اتنا بھائی، ݙوجھی جاڑے جوانی نکلا۔ لالا وت تو تیری خیال تو ٹبوکی ماری ہوتی ہے تو میاںوالی پہنچ ڳیا یا کندی پہنچا؟ میاںوالی چوں نکلا، اتوں سامان شمان گھدا۔ نہر تو وینا ہونا ہے میاںوالی؟ ہاں، وݙی نہر وچ۔ یعنی کہ توں اتھوں وے ڳئے، ٹبکی ماری میاںوالی والے نکلے۔ وینا تے لالا ترکھی پہنچ ڳئے ہوسی جو نہر لمے تے پئی چلدی۔ ہاں۔ تے ولنا تے وت توں سامان گھن کے تے ولے یعنی کہ پچھے تے۔ ہاں۔ ٹائم ٻہوں لڳ ڳئے سے وجہ تے۔ اے مچھیاں دے ذریعے، مچھی کوں پچھ لو جو نہ پیا آن۔ اچھا، مچھی وݙی ہئی؟ ہاں، وݙی، چنڳی وݙی مچھی۔ او ݙیہاڑی نہ پیا نے مچھی، اسے جیݙی ہئی؟ بالکل آئی۔ اچھا، مچھی کوں پچھ لے جو نہ پیا ہے۔ ہاں، تے اتوں تے گھدی ڳئی ہے۔ تے ساہ کتھوں گھندا رہے؟ ہاں؟ ساہ۔ ساہ وت، ساہ تے ہی سارا ٻہوں ہے۔ اچھا۔ سیں جڑے وت رواں تی خیر۔ تے ہور خیر میرے؟ شکر ٹھیک ٹھاک تکڑے۔ ویسے لالا، ایک کم دی ڳالھ تھی، لیکن اساں میاںوالی ونڄاں تے خرچہ کرایہ تاں ٻہوں سارا ہے۔ تے بہتر طریقہ ایہا۔ ہاں۔ اچھا، ہݨ تیݙے کن دے وچ ہک پاݨی وڑ ڳئے بھئی، ساہ لاں بیماری۔ ہاں۔ ݙوجھے ݙیہاڑے جو آ نکلے تاں میں تیکوں مشورہ ݙیندا، توں پنچراں والی دکان تے لڳا۔ ہاں۔ کدے پنچراں والی دکان؟ پنچراں والی۔ کیڑھا کن ݙکھدے؟ اے سڄا۔ سڄا ݙکھدے نا، توں پرلے کھٻے کن دے وچ پریشر مارا۔ ہاں۔ او جیڑھا ریڈیئیٹر تے ہر شے صاف پئے کریندے ہن۔ بالکل۔ ٹریکٹر دا۔ ہݙو مرے ہی تے لالا ہݙو پاݨی نکل کے ٻاہر آندا۔ ہاں۔ او ݙس یا۔ ہاں۔ 15، 16 ڈاکٹراں تے ڳیا، تیں یا مشورہ توں ݙیسی نا میکوں۔ بھائی ڈاکٹر پیسے پئے گھندن تے۔ پتہ نہیں 50، 60 ہزار روپے لڳ ڳئے۔ اساں تاں تیکوں مشورہ صحیح کم دا ݙتا ہے۔ تے توں کوئی کم دی ڳالھ سݨواویں، آ جیڑھی کوئی آ ٹردی وی نہ تے نال نال ڳالھ ہی کرے نے۔ مارا میݙے اڳے ہن رقبے۔ کیڑھے رقبے، کس دے؟ ایہا زمیناں دے رقبے ہن۔ کتنی کنال ہووے آ تقریباً، کتنے مربع ہئی آ؟ پتہ نہیں، 100، 200 مربع ہئی۔ ہاں۔ ماشاءاللہ۔ تے اتے اساں ݙانداں نال اتے ہل شل ویندے سے۔ ہاں۔ ہاں۔ لالا ڳالھ سݨ کے میݙا ݙاند ہکڑے پھڑک تے یا مر ڳیا۔ اچھا۔ او تاں میں بھئی ݙوجھا ݙاند ہکا ہئی، ہکے نال ہل شل وت میں کتھوں وا گھناں؟ اچھا۔ ہاں۔ ایئں کیتا میں سوہݨا قلعے تے چا ٻنھے۔ اچھا۔ میں منہ رکھ ݙتے جنگو لائی۔ اچھا۔ چنڳا وݙا ایئں تھوڑا جیہی ویتا ہئی کچی اچ۔ جی ہاں۔ تے نکل پیاں بھئی میں۔ اچھا۔ ہاں۔ اتے ڳیاں شیر وتا یا۔ جی ہاں۔ چنڳا وݙا میرے کوں دھاڑا ہے۔ ہاں۔ میں دھاڑا ہاں۔ اچھا، شیر دے تیرے تے پوئے۔ ہاں۔ تے کیں دھاڑ؟ شیر میں تے پوئے تے دھاڑ کیتی نا۔ ہاں۔ شیر دے میں ہی ہٹاں توں یار کن اچ نپی کھڑم۔ اچھا۔ ہاں۔ وت؟ کن اچ نپ کے سدھا گھدی آیا، آ پلے رکھ پے۔ اچھا۔ ہاں۔ اے بھائی واہ، شیر چپ کھلا رہے۔ شیر منہ ہی بند ہے، کن اچ آیا۔ چڑھ ڳیا بھائی نراں تے۔ ہاں۔ پتہ تاں لڳی میں اوں ویلے ہتھے ہم چنڳا وݙا ڄݨا۔ اچھا۔ ہݨ کمزور تھی ڳیا کہ۔ وت؟ او بھائی میں سوہݨا ہک پاسوں ݙاند لا ݙتم تے ہک پاسوں شیر۔ اچھا۔ جوڑی بݨا ݙتی۔ جی ہاں۔ ہل وینا وترا، وینا وترا، سارے بھائی 200 کنال تے میں ہل ٹھوک ݙتے۔ شیر تاں کو لیلا بݨ ڳیو ہوسی اتھے۔ کا بھائی توں نہ پچھ۔ ایویں کیتم جلے بس کیتی نا۔ ہاں۔ سوہݨا جیڑھا مویا ݙاند نائی پیا۔ جی۔ کپ ٹوک کے اڳوں وا ݙتا ہوں۔ ہاں۔ او ہائی لالا شیر کہ کوئی ہور شے تاں نائی، خرکا شرکا تاں نائی؟ نہ، نہ، میرے خیال ہے تاں شیر ہئی۔ شیر ہئی؟ ہاں۔ خرکی ہووے تے کونی پتہ۔ اچھا، تے وت او شیر مال کے نائی ڳئے تیرے کنے؟ نہیں، او میں ݙاند سٹا میں ہاں اڳوں، کا مویا ہویا۔ ہاں۔ اس کھادا ہے، چھوڑ ݙتا میں۔ اچھا۔ تے انہیں پوچھ کے نت شیراں دی ݙو جوڑیاں ہونیاں ہن۔ او صرف اسی وجہ توں ݙیرا کھلوائے ہی انہاں کوں۔ ہاں، کیوں جو او شیر ݙیرا ݙوجھے شیراں کوں ݙس آیا ہی نا۔ واہ، لالا بڑی کم دی ڳالھ تھی۔ یار ݙاند ہی پیلا او سوہݨا چا ویچاں۔ ہاں۔ سوہݨے چا کوٹھے شوٹھے مکان گھتم۔ اڳے عوام ساݙیاں مولیاں والی ڳالھ توں ہسی ہے تے ہݨ شیر والی ڳالھ توں اللہ ٻہوں ہسدی۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے رہنے ہوسو اس جھاں تے کافی اساں ویڈیو بݨیندے رہنے ہاں تے کافی اساں وݙیاں وݙیاں مچھلیاں پائیاں۔ تساں آپ سیاݨے ہو بھئی، ایہے جیہاں کھالاں دے وچ ہیݙی 24 کہ 28 مݨ دیاں مچھیاں کتھوں آ سڳدیاں؟ کوڑ مارینے ہاں، لیکن جھلی کے نہ مارینے، کترک اوور تھی وینے ہاں۔ تاں اے نکے سکے ہاسے مذاق دے وچ اساں شغل کریندے پئے ہاں۔ کسی کو نقصان دے کے جھوٹ مارنا، او جھوٹ ہوندے۔ تاں میرے چینل کوں سبسکرائب کرو چا تاکہ آوݨ والی ویڈیو تہاݙے جلد از جلد پہنچ سڳے۔